بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. نكملو نقطع الفيديو نعاودو. هنا رانا في الاكزرسيس ولا اكزومبل باج 73 لو ليفر دو فرونسي. عندنا اكسبتابل ان اكسبتابل زدنا الاي والان غير محقول. achevé انشوفي غير مكتمل. attendu ان attendu غير متوقع. نروح درك لو فيرب شونتي. لو فيرب شونتي او فيتور. بالنسبه للفيتور الفعل تحطوه كيما راه وديروا تيرمينيزون بريسك تاع بريسك تاع بريزون. غير ال افيك اس و ال افيك اس اللي تتبدل. عندنا هنا جو شونتورا تي شونتوري il ou elle chantera. عندكم الفعل هو شونتي غير هو حطينه ما بدلنا فيه والو. درنا اي اس او ان اس او زد او ان تي. je chanterai, tu chanterais, il ou elle chantera, nous chanterons, vous chanterez, il ou elle chanteront. نروحو la phrase affirmative. la phrase affirmative هي la phrase جملة إيجابية ولا جملة عادية. le goutte d'eau glisse sur un brin d'herbe. le goutte d'eau قطرة الماء glisse تنزلق على sur un brin d'herbe قطعة عشب. هنايا لا فراز افيرماتيف هي جملة عادية. دوك لا فراز نيجاتيف. لا فراز نيجاتيف هي سلبية ولا منفية فيها نو والبا. كون يقولوا لنا افيرماتيف اون فراز افيرماتيف حولوها نيجاتيف نحوسوا على الفعل لو فيرب ونديروا قبله نو وبعده با. كيما هنا لو غوت دو غليس تولي لو غوت دو نو غليس با سور ان بريم ديرب. دوك نروحوا لي بلوريال دي نو اون اكس. هنايا الاسم اللي يكون ينتهي ب او ولا او ا او ولا او او من نحولوه ملي يكون سينغولي ملي يكون مفرد ونحولوه الى بلوريال الى الجمع نزيدو له اكس. باغ اكزومبل هنا عندنا دي زيكزومبل. عندنا هنا ان كايو دي كايو تنتهي او او زدنا لها الاكس. هنا او هنايا ان شاتو دي شاتو راهي تيرمينيزون او ا او ولات في البلوريال او ا او زدنا لها الاكس. هنا ان شوفو ان شوفي غلط. ان شوفو اسمحوا لي خواتاتي والله راني عيانه. ان شوفو دي شوفو. ان شوفو شعر دي شوفو هو تاني الشعر بالبلوريال تاعه زدنا لها الاكس. هنايا ان كايو هي الصخره ولا الحصى ولا. هنايا ان شاطو قصر وهنا ان شوفو الشعر. هنا لي سبستيتو غراماتيك il avec s ou elle avec s. groupe nominal سوجي كيما نقولوا حنا الفاعل. ما معناتها هذه وين تنديروا il وين avec s وين تنديروا elle avec s. زعما هذه سهله. ملي تكون عندنا جمع مذكر سالم نديروا il avec s. ملي يكون عندنا جمع مؤنث سالم نديروا elle avec s. كيما هنا عندنا لي تيغ سون دي زانيمو sauvages. لي تيغ النمر نمور سون دي زانيمو حيوانات متوحشة. لي غازيل سون دي زانيمو اجيل. الغزالات هما حيوانات رشيقة. هنايا هذه لقيتها شفتها في الكتاب وما بغيتش نفوت عليها. هنايا عندنا لو بوطابل لو دوس لو صالي. لو بوطابل هو صالح للشرب. لو دوس هو ماء عذب. لو صالي هو ماء مالح. عندنا سيكونس 3. عندنا هنايا لي زيليمون دو لا كرونولوجي زعما التسلسل الزمني. عندنا دابور هي في الاول. عندنا بوي ثم. عندنا انسويت بعد ذلك. عندنا انفان اخيرا. دونك لو فيرب ايمي او فيتور. لو فيرب ايمي او فيتور هو نفس الفعل تحطيه وديري تيرمينيزون
ديري A AI AS ONS EZONT هنا ONS ONT هنايا. نعاود نبينها لكم غاية، نعاود نبينها لكم غاية. هاي j'aimerais, tu aimerais, elle ou elle aimera, nous aimerons, vous aimerez, il ou elle aimeront. دوك نروحو لا فراز نيجاتيف. لا فراز نيجاتيف هي اللي فيها دوبل نيغاسيون، يعني ني وني. حنا بروحنا نقولوها ما ناكل ني هادي ني هادي، تفيد شيئا، نفي شيئا. نعم نروحو هنايا je ne fais ni échauffement ni entraînement. أنا ما ندير لا أفعل لا إحماء لا تدريب. لي فلوريال ديالو أون أ إي إل، عندنا السينغولي وعندنا البلوريال. هنا لي سينغولي تاعها أ إي إل كيما ان ترافاي، البلوريال تاعها دي ترافو. أ إي إل نقلعوها ونديرو في بلاصتها أو أ أو إكس. ترافو يعني الأعمال. ان فيتري دي فيترو نقلو أ إي إل ونديرو في بلاصتها أ أو إكس. إن شاء الله تكونوا فهمتوني. ما تنساونيش بالاشتراك ومرحبا بكم.